السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ جی۔ تہاݙا مکمل ناں کیا ہے جناب؟ جی، اس وقت شناختی کارڈ تے ملک سونا خان بیوس۔ شاعری تساں کݙݨ شروع کیتی ہے جی؟ سن 1956۔ اچھا، تقریباً جناب تہاݙے کتنا کلام جناب نا مطلب ہے ہو چکا ہے؟ جناب، کتنیاں کتاباں تساں لکھ چکے ہو؟ کوئی کتاب جیڑھی او منظر تے نہیں آئی۔ اچھا، ہݨ چھپاوݨ دا پروگرام ہے؟ تقریباً 1200، 1300 ݙوہڑا تے کوئی 500 کچھ۔ اچھا، تہاݙا کلام کہیں کہیں ڳایا ہویا جی؟ ہک عطاء اللہ خان دی صفحے۔ عطاء اللہ خان۔ اچھا، تہاݙے واسطے جناب، تہاݙی پسندیدہ ہستی کیڑھی ہے جناب، شعراں دے معاملے دے وچ جناب؟ شعراء کرام دے وچ تمام شعراء حضرات جتنے بھی ہن میݙے واسطے قابل صد احترام ہیں، اور میں ساریاں کوں اپݨے توں بہتر سمجھدا، سارے میری پسند ہیں۔ اچھا، تہاݙا کلام اللہ دے حکم نال کے تائیں شائع تھی ویسی اندر؟ ݙیکھو جی، اے تے حالات واقعات نال کوشش ہے، اللہ کریم جدوں کتاب ایک عوام دی امانت ہے، کلام میں انہاں تک پہنچاوݨ دی توفیق ݙے۔ اے عطاء اللہ عیسیٰ خیلوی تہاݙا کتنا کلام جناب اڄ تائیں ڳائے ہوئے؟ کتنے ݙوہڑے، کتنے غزلاں تقریباً؟ تقریباً جی 400 توں تے ݙوہڑے جی۔ اور کم و بیش 65، 60 جی، کچھ غزلاں۔ بہت بہت مہربانی، تساں ٹائم ݙتا ہے، شکریہ تہاݙا۔ بڑی مہربانی۔